الله عليه حضرت امام حسن کا تسلیمو حضرت زینب خیمون اور دن ببینو حضرت امام حسن خیمون دن بیابا حضرت زینب خیمون یاد ہے امام حسین سے خیمون کرے ہمیشہ حضرت زینب کی معاملات مشورہ کرتا أصحاب حسين خيمون بيبيني يبوني خيمون دين جدا سامي يدو تمام أصحاب خيمون السلام عليكم يا أنصار الحسين السلام عليكم يا شهداء كربلاء السلام عليكم يا مظلومان كربلاء ورحمة الله Kada me tako sama ću više to je. Kako mi smo? جو خیمہ حضرت علمدار عباس بہان جو خواتین کو وجہ مصیبت کے حضرت علمدار عباس حسین سے بسالار ان پر قربا گموں کو تسلیم ہوگی یا پھر شواجہ حضرت علمدار عباس سے بسالار حسین السلام علیکم یا اخی حسین السلام علیکم یا امیر المؤمنین السلام علیکم یا مفاتيح الزهراء سيدة النساء العالمين السلام عليكم يا اخي حسين سيد الشباب اهل الجنة اللهم صل على محمد وعلى ال محمد شوفينا دي كذا وجه يريان في اليوم جد ادي من عازم الجو
Gracias.
Shab Hussain and the Veda Gopte Baze Nabe Kubra Askina Bar Bedya Nanga Alveda wo Sada Alveda Askina Bar Bedya Nanga Alveda wo Sada
Hey, ya,